سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا نذير له ولا مثال له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى ولقد مننا عليك مرة أخرى إذ أوحينا إلى أمك ما يوحى صدق الله العظيم من يهديك نتبع طوالي Allah جل جلاله و أما نواله چیچے ملی امان کانو مدو اللہ وشینہ گا ایما شینہ گو ادیگا اتی پیجنہ گا ادیگا کیا پیجنہ گا اللہ سو گو اللہ گا لو مدو اشیم جتے اللہ یا قدرت اشیما اللہ یا سیما گئی اشیما اچھا دو کیاو یا سیما گئی بلاو بے چو دیا کون کون بلاو بے آنگی امیا میا دیمی اللہ سیما گئی اشیما تو ہاگا ایام یاو یوسورا گو اللہ گا کیا بھی دورا شکتا رجالی در دنیا میں چکے رہتا ہے اچھائی تکور آرو گیا تمانا موسیٰ علیہ السلام کا دی تو یہ نو لے بھی بنی اسرائیل لوم یہ کوئی یا بو فرعون علم نے پاؤن سے لو پایا جنہیں لابی تو گو کیا لیتا ہے مرم اما بھی پیان وارے اور اندوار ادر بھو آلو اٹھا اچھائی تکور کیا وہ کو گورے گا لینا کہ قیامت قیامت میں ماں پیولو میں یا آو جنرو مکیلہ ہے جنرو کو پیو میں گملا گا جنرو کو سمہ میں گملا گا سورہ سکھامی ہو پیولو میں یا آو تو وہ اچھائی تکور کیا اری اچھائی نیم آتنا اللہ ہے قدرت دی تیم جا میں حجت دی تیم جا میں تیم جا کینا نو پائی ماما تو رو یہ سمہ جی اٹھائی دارو پیوا بھی کی بیلی نو تھا چھبو رو مشیرو بھی سورہ کھاما اللہ عذاب اللہ فیصلہ کا اللہ اچھے ہی نہیں دیا ارو دیما منیا لیٹن گیا دوارے حضرت موسیٰ علیہ السلام اللہ کا کیوں کیا گیا ولکہ دماننا علیہ کا مرد اخرا مچاؤں نے دید جے میں چاؤں دیا میں کوئی نے تیرا وہ چاؤں دیا میں کوئی نے نولیت کیا اون میں ایجنگا لے چاؤں گے بھی اتیں گا نیرو موئے گا سا ایو سو اتیں مدین بلو اچھوئی نیرے کو شیطانی لایا رہے اللہ کا کوئی قدرت بھو جان دیا جب ہوگا دینے ماں کنا پھر اونا تو آئیے سائنگو ربا ماں سوئے دیا مشیو ایئے نوما دیدے سوئے دیا کون اچھوئی نیرے شیگے رہے ارہا کو چھچو گے کہ اللہ یہ ہمیں شیو فتمانو مسا ہو کیوں کیا اری ماں اللہ کا اللہ جو پیار رکھنا باتی پیار ہونا پیار اسے نا دی پھر آنگا ہمیں کو گارا دی تنے گو دی بنی اسرائیل کے لئے گو تم یو چالی گو دی نا انہیں گو لو یہ چھانا مطا ہو بجاؤں لے لو لو بول بول رہے دی اللہ کا لے لو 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 پھر آنگا بنی اسرائیل کے لئے تم یا سرنے ماں تمہوں نے موسیٰ ملو نے بہولا بہولا او تمہوں نے ہاروں کا مویرہ بہولا دے فرعون کا تم میں مقیر ہا رہے ہیں تو وہ تنی چھا جن نے بنی اسرائیل خریر مطایا مطایا وہ رائے ہیں حارم تمانو حارم ہوئی لہا رہے ہیں باپی دن آمان بشیر ابو حضرت موسیٰ علیہ السلام ہویا میں اللہ چاہو اللہ کا ڈالے لو لو یا رہے تمانو حارم کے دو بے تو لو تک میں مقیر ہا رہے ہیں ارنے میں مویرو لیا اللہ کا کہا پھر آو نہیں ایسی مانگے گا تب موسیٰ دنیا کو میولا نہ ایسی مانگے گا موسیٰ کو دنیا میں کو بول نہ میں ایسی مانگے گا نہ ایسی مانگے گا رتو گا لے موسیٰ علیہ السلام دنیا کو میولا بارے میں گا لے میں نے جب چیٹوں میں تیجا بی بی اینے ماں تو یہ بولے بولے اسے لٹھا رہے ہیں بنی اسرائیلیہ ایمہ کلے مویلا ایلہ اچھالے سوئی امیر کاؤں دیا ہوں گا موسیقی
تتالي تنجمة تابو تتالي تنجمة خليلي منا أمتيا ويبيت أبلاو شيء الله لوم عند الله لوم خليلي وثيق بيرو يده ما نيو بيلا أرو ميولا يا رب تلاقا يه سورة بين سورة أشيء دي بيه كنا سورة أشيء دي بيه نعم سورة أشيء دي بيه أري تتالي لا شيء ده بكو نيو بي توالو يا رب يا يسي تاني جب الله جل جلاله الله وشمعه شيء ده بكو يسي تا أو ملوك بيه أري موسى عليه السلام كو ملو لاره تو كو ملو جيمو دنيا ما ممیان جیمورو پیوره پھر آنی ایده گو اللہ پلامنی یہ گا ہوگا ڈیوے میو گرو بیگو یو دوالے پھر آنی ایده بیر یک دیوے چو مار یہ چھوڑے ایمو دیگو یہ جو سنگ گو یا پھر اللہ دور نا انسان ماما مچاو رہے اسی مانے گا عدل پھر آنگا دلو قابالو گا رہ جارے گا نکتیں گو عدل یو گو باچاو دیا شیر اری چی مطلتیں گو مطان آئی گا ابو اتا چی مطلتیں گو تبالو نا انشاء اللہ با مملو چنو روگا ولے بالے پھر مائی بو پورا مرو چنو روگا لے اللہ کو یقین اپی شیر جیر اللہ جل جلالہ و حمد نوالو اللہ گا لے ہمیں شیر چنو روگا لو دائیں لو دائیں اللہ اللہ شیر اکے لو بو بے او چنو روگا دو پا تو پور رائیں گا نیجا ہمیں نا مانے لے ہماری ہمیں بیوی لا تو داو جاو جاو آنے جاو اے لو اما گو لے پیہا میں اتن نہیں دو دو کا گانے لے اللہ جل کو رنگو نو چنو روٹاو اللہ لو بھی سو بھلوما باما ملو اللہ اس میں گا جا جاؤ چنو رو ازن چھ گے رے اچھے کے لئے وہ قرآن ہے ماتے بھی چنو رو تنگا تا یوں گا جو گا میرو سیدہ مچان جا میرو جا ایلی امت گا بلو چھ گے رے دنیا ما امان امان تو بدلو بے شیعار امان امان شیعارے کرما امان سورا گا امیرا قومی جا میں لان دے چھ گے امان گا بلاو بے قومی بلاو بے دنگا میانی بازی اری امان ہا تری قصیدوں میں ایا چھ گے سورا گو اللہ گا قول میں آؤں اللہ چاہ میں قرآن مدی اچھاؤں یا رہی ہے کیا بھی اللہ یہ قدرت ہے ماں علی قدرت ہے ماں نصوب آلے تمہارا موسیٰ کو تیم بلو چندے پھر آن اتے تب کے چندے پھر آن تو یہ ایدہ ہوئی دکھلے گو اللہ پو بھی لے وہ کی رہنو بہم اللہ کا باہر شیر ہے وَالْقَيْتُ عَلَيْكُمْ حَبَّةً مِنْ تگیران کو بلی اسرائیل کھلے یوں جالے تو اب تو بھی تو بھی رہنے پیدا تمہارا موسیٰ ہو رہتی رہے بلی اسرائیل کھلے تو جب میں مین لین مین لائی ہو وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّتَ مَنِمْ اللہ کے لئے ایل کھلے یہ چھسے گو ناگا دیداری جو مجھے بھی جا رہا ہے بروبا بے تمہارا موسیٰ کو مین لین چھسے تو ہوگا لون ہوگا بھی کھلے گو تجھے نسانا مشی ارو دی نلو دانے ماتے پیرے ایجی چھنگا بھولے بھائی اللہ یا مقلب القلوب او نلو دانے جاؤلے پیرو بھو اشی سبت قلوبنا علا دین تادنا کو مانے میں آنگا یک یک اے آئلہ پیرو تا دی اللہ کا بیدو نلو دانے ماتے پیرے دی اللہ کا بیدو نلو دانے ماتے امو کو رہتے پیرے گا اچھے بولے دی اللہ کا بیدو پیرے گا اراؤ گا ارو حضرت موسیٰ علیہ السلام تب وہ دلو پلان لو گھارا یہ کھلیٹ یا دنیا کو ملابو پہ بنی اسرائیل کھلیٹ کھونے کی بھی اتنے کھا بیوا بھی تو تب بیوا بھی ہوا گالی تو تک جان کا میرو گو گیا موسیٰ یو یہ گھنم بارا آو آلو تک ایل جارے گھنے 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 لولا لو بیرو اینی ایک تچھے نے پیرونی ایو اللہ کو بیرو اللہ کو نا قدرت بلو بیرو چھو یو توارے کھا مجھ کھلے گا لے بلو اسے نیے لے سرو نبی سرو خولو دیلو لوگو تو مسو بلو ما نوٹائی لو نیارو آسیہ تکیہ مانی سی مطمئن بیرے پھر آنگا پھر رکھا لے گا لو مطاو سو بلو رو تشیب لے تکو وہ سنگا لی اوہ تیچھے مو کونے کھلے لی تیو آنگو انڈی یہ نیارے نصو نکھلے نا پتہ بیرے لو ٹھین دے انڈی یہ کھولا رہے بلو لوگو گا مسو بلو رو منیارے کھلے جو بی بی نو سمت اما نو سائے اما گا ارے نورائی دے کھلے باکھے لارے سورہ دلیم کو یوں بوٹ پہ زیرہ ماں دنیڑوں کی چو جا ماں بے سورہ دلیم کھاؤ بوٹ پہ زیرہ کو یو لارو ارے ماں بھئیے اندھری گا لارے لو کھلے کیا وہ نوٹائی چھنے نوٹائی دے ادھو دنیشن لابا لو دلو پہ میں کھلے نوٹاؤں میں سورے ادھو سورہ کھما موسیٰ اما گا تنگو آرے گا اکانا گاما ہوں بے شیر نام آؤں لے گو بے نوسو کو چنل کھلے گا مطاو دیا چاہو سنگا نام آؤں لے بے ہاں تو آتو پیور افائی کیا ہوشی دے امید کیا ہوشی دے خوچی والا علی کھلے اللہ کو سوئی لے سوڑی میں دیرو توقع لے کیا ہوا میں ہوں دیرو توقع کیا کھلے نو ہوتا ہوں نینے بات ہوں لے چمانے باما بابا اوہ شنو
صحیح مقام کی معصور شنو سجدہ دی تن چما گا کوئی رہن دے واکھ لے لے گا تو کولا نشو کھلے لے تے شنو میں شنو لے تو قوم دے جو چما پیا پیا وا با مارو مارو وا تو رے لو تو اپ پاو من نی بلو کی دے ادھر لو بیا پی دے نی بلو کی دے تو زلنگا پیا مکو ارے نصو تو امی کو تمام موسی علیہ الصلوۃ والسلام نے امی کو اللہ کو نا بلاو کا بھی کی دو کی لے چلے اتے ان گوندے کا نے کھلے کو نو کھا لے ڈرو مانے ہمیں دی کھلے نو سن نو تو رہے پاس دی کھلے کو نو ٹایا رہے اس نے تے امی کو رہن تو رہے تے وہ دا کو کا مو دا جگڑا مو امی نے اونتا دے کو کھلے کو نو ٹایا رہے بلاو کون کھلو ارے نو سن نو ٹایا نے کھلے گا چیو والے جو نے دی دیا تو رہے نو کے دے کھم کھلے کو لادو اپیل حضرت موسی علیہ الصلوۃ والسلام دی امامت چیلا حضرت موسی علیہ الصلوۃ والسلام اچاؤں کھا میرو اری اجب نگا ما شیرے بنی اسرائیل دے آلو گا ایں لو تئی دی انے مکھاں یا رو بجاں لے تمام نو موسی کا بیے نے پتہ کر اجب یہ انا سین ہے ویدا تا پھٹ کھا اور تو یہ اشی تو یہ اودا تو یہ سجا کو چی پرو ما تائیں کو کی داری آلو گا بنی اسرائیل دے ایں لو سوگارا نکوٹا ترا چی بلو امیلو نے ماں بھئیے تا کا ویدا تا شی لے او بیچارہ بھئیے کو کوئی چھنڈو نو لائیں گھرو دکھا جو کام اج لو کو تو نہ سوئے میرو بڑی سایہ گل تے کھا بھائی تلا عزت تلا تو تمام نو موسی گل دے تے پھر کام ویدا رہ گئی کرو بھائی صحیح تھے ماں بھئی کھڑے اچھی سے ہوئے تو رڑا تو نو چھو سوری کھلے بولے تو ویدا نہیں چیلا ارا ابو نا پیورا ٹائم تے تمام نو موسی گا بھئیے نان ویلا ماں چیلے کھلے سو تو لو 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 تو رے لارے ဒီဘန်အစ္စရာအိုင်အန်ရတယောက်နေအခုနာဖရအောင်ရဲ့အန်ရတယောက်နေဆဂါမြားအကြီးရဲ့ဆဂါမြားကတမန်တော်မူဆာကမူဆာကိုလည်းမြေရောဘုဘန်အစ္စရာအိုင်ကပြောတာဘုမူဆာကလာကူရင်လည်းမြေအမျိုးလေးကငါတို့အမျိုးနဲ့တူတယ်ပဲလေဆဂါကြီးအောင်ကြောင့်ဒီအန်ရရှင်ရတာဒီကောင်တော်လူပါဝါရပါ ဒီကောင်ကငါတို့ကိုအရင်ကအနေနဲ့အမှုနဲ့တက်တဲ့ငါ့ကိုအနေနဲ့ကျင်ရမြေနဲ့ပူပါအောင်အဲ့တော့တမန်တော်မူဆာကလည်းမဆင်းသာမိလို့ဆိုအော်ငါတို့ကအရင်ကအနေနဲ့ကဘောကဒီကောင်တက်တဲ့လူပါဝါတို့ဘနီစရာကိုအနေနဲ့ကျင်တာဖြစ်အဲ့တော့တမန်တော်မူဆာလေးစရာကိုဆန်ကအဲ့ဒါကိုရောက်သွားတယ်ရောက်လို့တော့ရံမရှိနေတော့ဘူးကိဗတီကိုပြောရမယ်လဲတော့မယ်လဲလုံးနေပြီမယ်လဲသက်ပိတ်ဆရာဟိုကိဗတီဖြစ်
एउटा वाक्य लेखला ज्यां सुब्रो टिक्छ पिरे पिरेका भित्रमा तदि लुग्रो मन खर खटा पर्छ नबी ये नि आ नबी रो म फिट दिउ नबी लाउ टिक्छ पिरे पिरे ओ भाई मते बने वाक्य तमरो जमो चाबु टिक्छ मफा बुरे हजरत मूसा अलैहि सलातु वसलाम كم بيجام تامن هو بيجام ملك الموت كيا ولا ملك الموت صار كيلو من إسرائيل الله كي آجين لما كبالو كاجي تقول لونا توي إشي ما هاري بعند يات تشالو به كنورو بعند يات تشا تيجا تاي تي هينغو تاي تي أساتا هو يبي سايرا كيكشيلا مشي بولي باي بعند يات تيجا تاي تا هو يبي سارا تي ملا أذن له الدنيا تقول لونا ملك الموت إشي ما بعند يالو به تو أتو أتنا وارا باما مكيا هو هاديا ديا ديا فامي نولا يومه وہ باؤ رہے نا ایترا تو ٹوئے لے رہا اینی ملک الموت گا تمہارا موسیٰ کو تو ابھی اتر لے نو تو میں برو لے کو اچھا ملک الموت گا کھمیں اتر نو بولا رہا باگا سو پھانگ نے تچھا بے پیر ہو بیٹا مجھے لوگ کیوں چھتو ہاں ملک الموت دو این آچی رہ پوگو کبا لوکا جی گا بگام یالو بے تو اسی ماں ایترا چیتے رہ پوگو گو تچھا پیرا مجھے لوگ کیوں چھتو آ رہے سوئیں وہ تاما لوٹیا گو تچھا چھوڑا مطے بینا نو باپ شیم مہولا بھائی مطے بینا نو باپ شیم Jadi aku happy wah. Oh betul lah telat itu dah berumah mami aku. Di nama yang kena terus tahu apa sih? Berumah mami aku. Mami aku, oh orang itu yang lelet lelet, toh toh berumah mami aku. Sama orang Musa kali ada shalai. Shalai aku telat juga tiwar. Nasib Allah bula kau deh, kau berucil dah ada. Ngaru kibiti anuwe hui, ngaru firaun ya anuwe hui, ngaru ya tayin dah seji. Guru Allah lagi ambil di kongu. اور بلو ما فرعون گوتا ٹائم بیارا ہو دے چنو ٹائم دا اسے اسے سو رے اسے ٹائم بو گو تو رے کون لو لو یہ چاندا کو پی لو میا بو اے کون تٹ دے ادی کون پو لو گا رو می لو گا رو دی کون لے تیزا تیزی بے اور ٹھو لائیں کو امی پی لے تیزا شا
حضرت موسی علیہ الصلوۃ والسلام گلا نی اچانگو تو گلا برما مو پیو بیاو اللہ دی مارو توبہ استغفار لوٹا بو یا اللہ چنو لو تمین دے گا تٹا ہو چنو گا رو احن لی پھٹ تو آو ہو کون کو اتلو انائی ما چن آو ہو کون نے یا ما پھٹ آو سو بی احن دے بو نے چنو تچھ لو لائٹا دائمے دی کون اتے دلاں گے را چنو بلو لو تھی ملے ٹھی لے ٹھی ہو تخار اتے با پھٹ تو رے سو رو اللہ چنو ما گے رے چنو امانہ پت بی اللہ کھنو با سادی آفی اللہ دی ما تمانو موسی علیہ الصلوۃ والسلام گا دان پت برو توبہ لو توبہ لو پیرا نو پائی ما اری گانے اتالی نی لائی جا رہا بو شوق دو لے ဒီမှာဖိရောင်ကအမိန့်ထုတ်ထားတယ်အဲ့ဒီတေမူတေခင်းကိုရအောင်ဖို့ဘလူတက်တာလဲငါအနယ်ကိုရအောင်လက်တဲ့ကိုဖို့အဲ့လိုစုံငန်းတော့စုံငန်းလို့ကမရအဲ့လိုနဲ့ဒီငါ၁၀ရက်၁၅ရက်ဖြစ်သွားတော့တမန်တော်မူဆာရဲ့ဟစ္စလာသူဝဆလမ်ကပြန်ပြီးတော့မြို့ထဲကိုထွက်လာတဲ့ခါမှာဟိုးဘိုင်ဟိုးဘိုင်ပဲဟိုးငမွေတို့ပရမရန်ဖြစ်နေတဲ့ကောက်ဒီကောင်ကနောက်တရားနဲ့ရံဖြင်းပြန်ပြီးတော့အဲ့ဒီဘဏ္ဍာဆိုင်ကနောက်ဖရောင်ရဲ့အနွယ်တရားနဲ့ထပ်ပြီးရံဖြင်းရံဖြင်းတော့ဒီကောင်ကသူ့အတမတော်မူဆာကိုလည်းမြင်အောင်အားတက်သွားတယ်ဟုတ်ဟုတ်လို့အဘိုင်မူဆာလောင်းလောင်းလောင်းအာဒီကောင်တွေဒီကောင်ကငါဝိုင်းပြီးတမရတယ်အနိုင်ကျင့်နေတယ်ဝိုင်းပြီးဖျက်နေတယ်ဘာလို့လဲပေါ့ဘရောကရောက်လာအော်ဟင်ဘုရဘကငါဆွေးတဲ့ကောင်ကလားအဟုတ်တယ်ခင်ဗျအမျိုးပဲလေလှုပ်ဆန်းပါဦးဒီကောင်ကျွန်တော်အနိုင်ကျင့်တာသမန္တမူဆာရဲ့ဟိဆရာတို့ဆရာငါပြောတယ်မင်းကအမျိုးအနွယ်မကလို့ဘယ်သူပဲဖြစ်ဖြစ်မင်းလည်းလက်ကောင်းတဲ့ကောင်တော့မဟုတ်ဘူးဟိုတစ်ခေါက်ကငါမင်းကိုဟိုကောင်အနိုင်ကျင့်တယ်ထင်ပြီးတော့ငါကူညီလိုက်တာအခုကြည့်တော့ပြဿနာကောင်ကမင်းဖြစ်နေတယ်ဟဲ့ဟိုကောင်နဲ့လည်းတွေ့ရံဖြစ်လိုက်ဒီကောင်နဲ့တွေ့လည်းရံဖြစ်လိုက်သူနဲ့တွေ့လည်းရံဖြစ်လိုက်မင်းကအရင်ကဆုံးမမှာမင်းကအရင်ကဆုံးမမှာလို့လေပြောလိုက်ရောဟိုဗနီဆိုင်ကကြောက်ကြက်ပြီးတော့ဟာမင်းကပါလေဟိုတနည်းဟိုကောင်းကိုတတ်တယ်လို့ဒီနေ့မင်းငေါ့တတ်မှာလားအဲ့တသက်ကအဲ့စကားထွက်သွားဒီဗနီဆိုင်ကပြောလေမူဆာရှင်းမတိုးနဲ့နော်မင်းဟိုတနည်းဟိုဖီရောင်တယောက်ကိုတတ်လိုက်ပြီဖီရောင်အမျိုးတယောက်ကိုမင်းအခုငေါ့ဆုံးမမယ်ဆိုတော့မင်းသူ့လိုပဲငေါ့ကိုလည်းတတ်ဖို့ကြည့်နေတာလားဆိုတော့ဒီအတန်ကိုဘယ်သူကကြားသွားလဲသူနဲ့ရံဖြစ်နေတဲ့ဖီရောင်ရဲ့အနယ်ကကြားသွားကြဝရဟုတ်ပြီကြရဟောရယူပြီယူရပြေးလို့ဖရောင်ဒီရောက်တော့တေခါနောမိပြီတဲ့ဟာဘလူတော့ခမမွေးသားတာတဲ့ငါမွေးသားတာဟုတ်တယ်ကျွန်တော်ကိုယ်တိုင်ပြောနာမဟုတ်ဘူးကျွန်တော်နဲ့အဲ့ဒီအစ္စရာကြီးတယောက်နဲ့ယံဖြစ်တယ်ယံဖြစ်တဲ့အခါမှာအဲ့ဒီအစ္စရာကြီးကပဲပြောတော့အိုးမူဆာဟိုတကကင်ပတီတယောက်ကိုခမရဲကတ်လိုက်တယ်ကျွန်တော်ကိုလည်းအခုတပ်ဖို့ချိနေတာလားဆိုတော့စကားကိုသူ့ပါဇက်ကနေကိုယ်တိုင်ပြောတာခမရသားကတည်းရဲ့ခမအဲ့တော့ဖီရောင်ကငကူကလည်းတိတ်ပြီးသူကအစာချေးတာမဟုတ်ဘူးမုတ်ဆိတ်ဆွဲပြီးပါလဲအရိုက်ခံထားထိတဲ့အမှမိခဲလေးမြူလိုက်လို့တော့ဝါလိုက်တော့သူကနည်းနည်းလေးသူကစိတ်ဖြေသွားတာသူတို့ကလည်းရှက်မှရှိတယ်ဟုတ်ပါမလားဒီကောင်ကငမွေတို့ဒီကောင်မဲလားမသိဘူးမူဆာဆိုတဲ့ဟာနောက်ဆုံးသူ့ကိုဖမ်းဖို့လုပ်တဲ့ခါမှာတောင်းလိုက်တဲ့ခါကသတင်းထွက်လာမူဆာကိုတွေ့တဲ့နေရာဖမ်းအဲ့ဒါမူဆာကလည်းအဲ့ဒီအကြောင်းသိသွားပြီဟိုကောင်ထွက်ပြေးသွားပြီဖီရောင်ကိုတွားပြီးတိုင်မှာပဲဆိုတမန်တော်မူဆာကလည်းခက်ချောင်ချောင်ပဲအဲ့တော့ဒီဖီရောင်ရဲ့ကက်ဘိနက်ထဲမှာတမန်တော်မူဆာလေးဆရာသူဆရာမကိုချစ်တဲ့လူလက်တယောက်နဲ့အောင်ရှိတော့မွေးသားတကူနန်းတော်ထဲမှာကြီးတာချစ်တဲ့လူတယောက်နဲ့အောင်ရှိတော့တမန်တော်မူဆာကိုလာပြီးတော့ရအောင်ရှာပြီးတော့မူဆာမင်းရောက်တဲ့နေရာရောက်တဲ့အရောက်ကိုသာပြေးတော့ဖီရောင်ကတော့မင်းကိုဟိုလူတတ်မှုနဲ့ပတ်သက်ပြီးတော့တေးတံပေးလိုက်ပြီမင်းကိုရှာနေပြီသူရဲဘော်တွေရှာလို့တွေ့လို့ကတော့မင်းအမေလည်းမင်းကိုကယ်နိုင်မှာမဟုတ်ဘူးအဲ့မှာအာဆီယာလည်းမကယ်နိုင်ဘူးမင်းကတတ်မှာအဲ့တော့မင်းလစ်တော့ဟာဇရတ်မူဆာလေးဟစ္စလာတူဆလမ်ဘဒီအကြောင်းလေးကြားတဲ့ခါမှာအဲ့ဒီကနေသူရှောင်ထွက်သွားဖီရောင်ရဲ့နေနေမိကလည်းပြီးတော့အပြင်ကိုရှောင်ထွက်သွားဘယ်သွားရမလဲဆိုတာသူပြောတယ်ကျွန်တော်လည်းမသိဘူးအကျွန်တော်ကတော့လမ်းပြမဲ့အရှင်ကတော့အလ္လာဟ်ပဲရှိတဲ့ဥတီယာဘောဗျာရှင်ဥတီယာကိုတော့ဆိုထွက်သွားလိုက်ထွက်သွားလိုက်တဲ့အခါမှာဒါကိုရောက်သွားတော့ဆိုတော့အီဂျစ်ကနေတည်တဲ့အပြေးကမဒီယန်ဆိုတာကဗမာလူဆိုရင်ကျွန်တော်တို့အခု IS တွေပါလေဆိုတော့အမေရိကန်ရဲ့မွေးသားသားတွေကတိတ်ထားတဲ့နေရာတစ်ခုရှိတယ်။ပြောရင်လည်းစကားနည်းနည်းဟိုဒီရောက်ကုန်။လက်ကောင်းတဲ့အဖွဲ့တွေမသွားမလုံးနဲ့တော့ကြောင်ရက်ပြီးသွားကြတော့သူတို့တွေ့ဒီကောင်တွေကိုမြန်မြန်အလဖြစ်စည်းပါလို့ဆိုဒါပဲသွားလို့ဒီကောင်တွေကဟိုကောင်ရဲ့မွေးသားသားအစ္စလာမ်ကိုကျွန်တော်မနေ့ကလည်းပြောဘူးလေအစ္စလာမ်ကိုဖျက်ဆီးဖို့အတွက်အစ္စလာမ်ကိုဘ ర్బాద్ လုပ်ဖို့အတွက်အစ္စလာမ်ကိုနာမည်ဖျက်ဖို့အတွက်အစ္စလာမ်ရဲ့အနှစ်သာရကိုလူတွေမုန်းလာဖို့အတွက်ဒီကောင်နဲ့တောင်ဆိုတော့မွေးပြီးဖန်ပြတာဘာဖြစ်လို့လဲဆိုတော့
اناؤں نے انگاری ماں تنے تشا اسلام کو لکھانا تو انہوں نے کہا تو نہیں بلائے انہوں نے وہ پاوا بھی اسلام لکھانا اٹھے ماں 9/11 نو پائے ماں امریکہ میں اسلام لکھانا لو اوئے گا میاں رہے میاں رہے پلی مشیر ہے کوئی ماں پلی لے پھکو ماں اگر تو رہا دی پونزا لو ٹھائی ہیں دو دو ٹائم بھی پا دو آما پا دو آما ہوتے مروہ لائے لو دیا مروہ تو آدھو اسلامیہ من کامو گو دے وہ پاولا ہیں چنو رو برو بھالا مٹیا ہو رہا سنٹ ہو بھی رو بہرے تو آبی چنو رو ہو رہا چنو کو لو جا کو لو بے کو لو اسلام امان امان تیا سو رہا ایا گا پھوٹا لو میا اچھے چاہیں تو آدھو پوئے لاما ربو پاولا بھائی اگر تو رو گا نہیں پھانٹی بھی رو لو پی لائے میں نے تے بھی اسلام کو سی ہوئے دارا ملا اسلام وارا تو اللہ لو تٹے وارا اچھے چھے لے تٹے تو میاں گو لے تٹے میاں مٹا تٹے کون امیون میں شیرے کہ ہمنا شک نے لوڑھارا لے شیرے بیرو دلاؤ میاں ہی رو بیرو آرو فیس بو اتی لے ری شیر شیمہ بو نو چنو رو لے ہو کلو ڈی کلو نے چنو رو لے لا چیدہ ہو اور ڈی بھائی لے کاؤنے بھائی لے مہو تو بہت پاولا تو رو سورے ہارے تو رو پھانٹی جارا اری مدین اگو اے ایسے لوام مرہا اری مدین سورنیا ماں تمہانا شوائب گانی رہا عراق نہیں ماں اگر تمہانا موسیٰ گا فیرعون یا اندیے گانی تیران گانی بیرو لبوٹوے اوٹیا بیتوارو توایا مامتی تسو چو پیلا رہے اپیے گا اجیب گانی بے کو یولا رہے مدین کو یولا رہے وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قرآن ہے ماں امیشی رہا مدین ماں چی سو رہے نبی گا تمہانو شعائب چھے مدین سو رہے دیتا ماں اللہ یا نبی بلوشی رہے تمہانو شعائب چھے حضرت تمہانو شعائب چھے گولا رہا مو تمہانو موسیٰ نبی مفید دے بو او دا نیب ہوا چاہو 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 نبی فی بیرو رہو ماں اللہ اسوا پی بیرو موسیٰ دیگو ولی فرعون دیگو تو آخینا او دا گا اللہ گا تمہانو موسیٰ اچھاؤں گو اسانے پیان پیو پیانی گا بجاؤں لے او موسیٰ اتیں مسوئے انہیں مچاؤں نے اتیں ہاں فرعون یہ سکوئنٹ ہے ماں مویرے اچھے انسان گانی سا بیرو یا یو توارا نا اللہ اتیں گو بلو کے گے لے بلو کے گے لے بلو کے گے لے داو اللہ پیو پیان گیا تب ہوگا فرعون بلو بے ماں چورے کام سی پی باما ملو نہیں گو میں مویرے اچھے انگانی سا بھی دینے تھی انگا اللہ کے گے سو اللہ نو چاہوں پیان پیو پیان گیا چون رو گلے پیاں پینی رہا لا تحزن ان اللہ ما انا اللہ میں دو مورے بروہا اللہ لو لو میں برونے کو اللہ شیرے ایلی بروہا اچھا جا گو چاو دیا ملو گو اے معاف لو با چون رو اپاوین بیرو چون رو اللہ لو ملو گو اللہ یہ چھے سے چاو سے نلو نارے ماں مشیب ہو سوئے لو لاما کھوے ہاؤں ہیں لے چون چاو بھی لو دوا میں کھوے با جاؤں ہاؤں نالے کو آبا میں اپنے لے بھی لے مطیب تو بابا اللہ بھائی کھوے ہاؤں ہیں لے چون چاو اللہ چاو سے چون رو مشیب اللہ یہ چھے سے مشیب ارہ تمانو موسیٰ اللہ پیو پیان جو پیان گیا مچاؤں نے میں کو پھر ہوں باما لو لو میں آؤ تو لوگ آئیں لوگ کہہ رہا چاہ بھی میں تیوارا چاہ بھی تو لٹھے ماں ارہا اللہ پیان جو پیان ارہا تمہارا موسیٰ علیہ السلام ابو نوٹ جائے تے میں گانے لطوارا ڈبوگا بالے پھر آن گا تب ہوتوے تیرام پیلا دی تو یہ انوے گو تکے اٹوے اہنا تمہارا موسیٰ کا شنگیا توارا مدین گو یولا مدین گو یولا رو بے گو توارو توایا ممتیو اللہ دمہ دعا ٹاؤنے رب انی لما انزلت الی من خیر فقیر نہیں ماں میں یارے دورے یو چاہ میں یارے امیو تنی دے اری آیت گو میاں میاں پھایا میاں میاں پھایا جو پھٹے نی دو شیرہ بھونا دلو بے شوپلو دو میاں چنو رو میں پیو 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 دیسیا تابیس چون یا نیبی لام دیسو تابیس کا چنو میں چون یا بھو لو لام لو میں دعا گا تمانو موسیٰ ٹاؤنا رب انی لما انزلت الی من خیر فقیر او ٹھپ یہ ہو رو اری یو تارو بیتوارو تو آمان دی اللہ دمہ دعا ٹاؤنا رب انی لما انزلت الی من خیر فقیر یا اللہ چنو یونی رب بودا چنو سکھاما چنو اتیت یوما مشیبو چنو میسوے مشیبو چنو اپاو دے بروما مشیبو چنو ٹیاو ٹھے ڈوکھی ٹا اللہ اکوی چنو ما لو آنے بارے چنو سابو ٹوے ٹھگانا مشیبو نیبو ٹوے ٹھگانا مشیبو ایبو ٹوے ٹھگانا مشیبو دیمیو ما چنو یعنی پتہ ٹھلو ٹیاو ما مشیبو چنو مطی رہ پا ونی گو یولا بھی اللہ چنو گو تنابا دی دعا رب انی لما انزلت الی من خیر فقیر تو نہ عمل لو آرے تو یہ نیشی رو تا تو نہیں یو چاہ میں یار آرو ہلا نو اینو کیلو میں یار آرو لیو جی پھر نبی اگر نہیں میں یار دیر آرو سلو شینو نو چنو نے توی دکھا چنو تو پیا ماں پو بلو پھایا لے سن ہر تمہارا موسیٰ کا دی دعا ٹاؤں ٹاؤں نے کھا ماں اللہ بے کانے بلو اسی دن لو پی لائے چنو منی آرے پیو بھی بھائی رو چنو رو اللہ گا دعا سرا گا دعا یہ دبو گا برکت اٹوے پھٹا مو گو دعا یہ دبو گا اللہ نے ستوے لائی تھا اللہ کو بانے ستو ہم لے دعا نے ستو یہاں اور تمہانو موسیٰ کا اگو دیپا ہوں جی گو یولا بھی تو نیرہ کا ایجپ نہیں گا دار نانوے نیمہ چیرہ
دی قوانین تو راگا اچھا نہیں گا تمانا شعر کا پرہے فرعونی اوچھو یہ دیما مشی گونا میں نہ ٹائم دی یولا رہا میں اے سے دی بے دیما فرعون دیما اوچھو یہ گتتا فرعون دیما لالو رہا میں اوٹو امیلہ دیما لگو پھر تو بہت نینگان تکو کو یاو توابی تشان تیچا نینگان کو یاو توابی یاو توارو با لوا میں بما سایا میں باما مطی رکھا میں اللہ دیما تاؤں اچھا نروٹ گا مسلمان کا بیمے بروا مفشی بو مسلمان اٹھو اللہ امیشی لے تو تاؤن ربی انی لما انزلت الی من خیر فقیر اللہ فقیر بو تنہا چنو بلے لوا ایمت دعا پا دعا تاؤں برو تپنے میں آو مٹھائیں تھائی نیرے چھے مچنو رو یہ نچابو لے تمانو شعیب علی نبینا علیہ السلام یا تمیلے نیاو گا سی چاؤں بو اٹوے سی چاؤں بی رو یہ تائی بو اٹوے اری یو آرہ ماشی رہے تکو دی رو یہ دویں اری یہ دویں نا گو یاو لا تمانو شعیب علیہ السلام نتا مشی بو تمیدی بیشی رو تو تمیدی گا بیدی الو گو لوا تمانو یاقوب ما تمید مشی بو تا دی بیشی دا اللہ یا نظام اللہ برو چاہی دا پی بی تشو گو تا پی رہے تشو گو تمی پی رہے تشو گو تا دی بے پی رہے تشو گو تمی جی بے پی رہے وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا تشو گو باما مو پی باما مو پی رہے کونے یہی یہی میں نہیں باما مو یابو سو برو ہما ریما تو آئی پکھا دیلو ہے ایمان پیم باما مو یابو سو ہما تو آمیں ہنگ کنگوں میں سنگبو تو آمیں با پونے موئے میں دی پونے موئے میں انا کو پوس انہوں نے پیدر ہمشی اچھا کہوں یہ پوس شیعہ ہوئے نابی سو موئے لارے کھلے گا حرامی پیم سو دی حرامی کھلے گو ایمان پائے برو باری چھمیں بھائی انا چاہوں پیورا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا اللہ برو کو باما مپے ہو مپے رہے ٹائم بیٹھ دی چنو بھی مالے چنو امیر ایسا چمارو دکھا یا چمارو برو چیم لنگا تو اللہ چیم آو اللہ مطی ہو لنگا رو بخلی مشی ہو سرا تکا میرا دیل ہے برو ما باشی لے برو ما با مشی ہو سرا آلو اللہ تیل اور اللہ برو مپے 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 رہے ٹائم دی بھو نو اللہ تو یا یو پیان لے باما پھر بھو مشی دی ٹائم بھی ما مطو خننے یاو یاو دعا میں لکھا خلی گا یا بھو مشی نو تو یا یو لے یا بھو مشی اور یا وہ شیر ہے سنے اللہ پی لے اللہ پی رہا تمہو بے اور تمہنو یاقوب زندگی چیز تو تمیل ہو جینا تیرو میں تاجی بے اللہ پی گئے رہے تمہنو شعیب بے تاج ہو جینا تمیجی بے اللہ پی گئے رہے تو بہت تاج سانہ شی گئے رہا بہت رہا نبی رسول آگا اللہ یہ فیصلہ کو چینہ تھے آلوں گا چینہ پی دا بے اور حضرت موسیٰ علیہ السلام کا دعا ٹاؤں بھی رہا ہوں ایتے پہ آؤں مٹھائیں جی رہا تمہنو شعیب بے تمیرے رہا سی چون بوٹو سی گو یہ ٹائی بوٹو یہ دیونا یاو لارو کھلی مالی دیگا لے اما سی اونے دلو یار تمہارا موسیٰ آلہ تپی آو ماں ٹھائیں رو مکر دی پیو لی دی ہو بالے بھائی جی کھلی مالی دی نو بھائی اچھی نہیں دی مارے تو رولو بے لوبے اے کھلی کولو کولو لی شنلو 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 بچے مارو اللو چے مارو لوبو بے لار نورا بالو ماں چے مارو یہ ٹائی بوٹائی دی نو بھائی چی شنو مچی بابو چے مارو اللہ ملا دی یہ یو چالی لے گا یہ کھا بھی رو ترو توالائیں ترو کھا بھی رو ترو یہ نواری تریسانی تاو بھی چاہے توارے اچوین چاہے اگر اچوین چاہے گو چمارو آتاو آم چمارو سی گا تاو آم چمارو ماں ترو لو آم شیو یہ رہنگا نہیں یہ سوے بوٹے اور چمارو علیہ گا ملا دے ہو تی یو چالی لے کھا بھی رو ترو سی دے گو تاو بھی رو پیان تو آم ترو یہ چاہے لے اچوین چاہے گو چمارو سی گا تاو آم اور چمارو آساو نیا میری با چھنگا بھیگا دے کابرو لگا ہوا نا لگو ہو لے لو دیلو لے سو گرو تمہارا موسیٰ علیہ السلام کا پیوڑے پر نہ بے گا بیلا رہنے لو باشی لے میرے کو پرما ریا پیو پیو پھے پھے سو رہو ماں گا برو آشی لے تو بے لے جس کا لاتی اس کی بینس ہے کیا ہے وہ برو پائن لے سو رچی لے برو لے مڈو شی لے دیگوں پائن ارہو تمہارا موسیٰ علیہ السلام کا ٹھالا رہے ٹھالا پھے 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 سو رہو لے تو بلا تو چی بلا آلو چھاگو نا وہ تو ابھی ملو نے نو نی دوائیں تی وہ شی لے سو بھائی یو سو رہو ماں اللہ لینا سے یاو وائن سویا رہا چوبو گو تیاو رہا سویا رہا یہ پارا نبی یہ نبی لاؤں بلو ان آٹھے پیر اللہ وے جنتی ایو لے دے یا آشی رہا نبی تبانو رباما نبی مرشد دے بو نبی پھر میں پو گو آشی رہا رہا میرے پھیزان سو پیو رہا آروں گا یہ بہن چھا بھی ٹوالا دے یہ کھا پیلے دے ہے کھلی مانی یاو اللہ تائی تائی برو پیو لہا اپی تین تو پیان پیان بیتے بے آو مٹھائی باما رہا بہو اپیو مالے گو چیرہ مطین رہو بولے بھائی اچھا نورو آلو دیا دکتے مشین پہ آ دیا ملو اسلام اٹھو پردہ بلاو یہ چیز ہے اور کھلیمہ لے پیان دوار پیان دوار اور کھلیمہ لے ایک ماں باپے دن اٹھے دوں سو رہے ہے باپ یہ دوں برو انہیں چین لائے پیان بھی لے گا تمیرے کو اب باپے لے لے پاپا این پیان بو نوٹا تنائی نے بھی نرو پیان لائے مالی دنے سو لائی لائے یہ مٹائی بینے پیان لائے رہا وہ بو یہ ٹائی پی دو آبی سینے سنگانی شی بھی
نرو یہ ٹائپ یعنی یہ ٹائپ تولو شندرو بے چھ امتحان آدھے سور اپاتی رہے دینے کا بفیلو یہ لٹا ہے تیوی کیوں رہا سو ہی رہے ایک گھٹیا ہے رہا بجاؤں بارہ دلو دلو بے لوٹیا بے گا جاؤں لے رہا لانتے مسافر بیٹے کھاما رہا ممی مو رہا تمیر ہوگا سی او گو یو بی جنگ تو ہم میرے یہ ٹائپ آلا تمیر ہوگا نو ماں ٹائپ ہے اللہ والا دے رو آمشی بو یہ مکھانا ہے مکیو رو تو ہاں سیدنانے تھا بھی رو آلے اپائے بلاو آچی لے سو لینگا سیاو سویارے وہ چوئی ہو یہ بوگی کو تے اٹھے لٹپے نے سویرہ پارا رہے اپا اور تو کھپ پی لیٹے جی تبیرو این دوتا ہے تایا تبیرو چمی تبیرو پیانا رو این اسو یاو لہ گے اللہ دماغ سوئے ایسی رو لیو اللہ دماغ تھا آلے شیرے کایا بلا سو افیہ در مسافر ریامتی ہو ہوتا ہے پھر میں تبیرو نیران یہ ٹائی رہا ہے کھاما دیلو ہو ممین بو ممین بو سو کو لے کوئی پیگر رہا ہے تو آبی رو کھولائے خیید ہے پھر میں لا بھی کھولے چما بھی کھولے نہیں پھر نہیں پھر کھویاں گا نیرو بھالو نیرو گا کونی رہا بے شیرے سیدنا نے یہ کھا پیلائی دہا بے شیرے نیرو گا بھالو لے داری مطیب چما بھی کھوکائیں لائی اچھا بھائی کھوکائیں میں سوئے لے کہ لہا تومے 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 لے لوٹے کھا میں تمانو موسیٰ گا تمیلے نہیں ہوگا پھر انگرو توارے اٹائیں لائی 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 تمانو مسافر اناوگا نے توالو میا بو نا اشی گا نے توما نیرو اناوگا لائی شین اشی گا توالو چمارو این تیلو لارے اینو متی بولی ہا نیرو اناوگا نے اتام پی بو یا کوئی سولا لنگا کوئی ماو یا سولا جا ماو تمی ہوئی بلا چمارو اشی گا توارو باپشی لو باپشی لائی رو متی بو ہی نالا دزائی یاو چالی نیرو اللہ دزائی مینگلی نا مینگلی تیا بو اناوگا نے چیلو شین شیطان سولا لونے تو امیان پا دی جا ارو چیتنا ری امیان جی شیلے ara ni lo dalaw a myi machine ne na shi ga ni shaw me anaw ga ni lo atan bi naw so di pawsan ne tamano musa ko ein kho la kho la de kama hazrat shuaib ala nabiyina alayhi salatu wassalam tamano musa ko twi bi na naw pai ma ni de ni be ga le ngaro tai bi bo belo kaisa na yaw la ai ma tamano musa ala nabiyina alayhi salatu wassalam tu ye ajong ko ajo chang ko pyo pya de دلو پہ لوتا لوٹیا وہ تم ہی تو رہے اٹوے پھر ان کا نے تیرے تے میں تیرا چھما پی لے دے ارے تیرا گا نے لوم جو کھویں یا بو اٹوے چھ اوٹے یا پی لا رہا نہ سن دی مدین سر دی ٹائم پہ کو یوڑ لا رہے یوڑ لا پھر تے پیا او ما چنو ہا چنو بے توالو توایا ما متی یوں چھا چھا پھی نی دے اچھے ما ارے کھلی ما نی یو کھمیا تمی لا رہا متی ہوں چنو کو لا کھو لو اپے کھو رہے سو چنو لائی لا رہا ا چنو بوا کا ارا بے ارو حضرت شعیب علیہ السلام والسلام کا ہمیشہ رہے مچاؤں یہ اوچھو مگا فیراؤن یا اوچھو مگا باما مپتے بھو ارو مینگا لوں لولو للا دیما نیلو یا بھی میں چاہتے پوزانے نیلو یا رہے میں چاہتے نہیں آلے توالو یا رہے باما پیدنا مشیب مشیب اسو رو تمینو ٹیا گا باپیو سے اپارے ای مالے اللہ دماغ لون رہا ملا تمیرو جب ہے سی توچو چاو آرہا مقاوم ہو ملا تمیرو اچیز آبی پھر اپا رہے دیلو لے اوٹی ہاں مشیب لو پیونی رہے دیکھا نے چاو برو لوتا برو ٹھا پیلا رہے پیو رہے اور اکیو تو بلا رہے بارے لٹاو دے لو گاؤں سوئے اپا تو اللہ اٹھا رہے بلائی ماں نا تو لو گاؤں سو رہا ہے افیہ اللہ اٹھا لوہ میرے بلا ٹاو ٹھا رہا ہوں آتوی رہے تو لو گاؤں سو رہا نیرو اگو بہتی بھی اگو بلو تیرے لو گاؤں سو رہا نارو اگو بہتی بھی اگو بلو تیرے لو گاؤں سو کھانا کو ٹاؤٹ ہے میرو یہ کھا پیرا لیتے ہیں اگو گا لیتے ہیں کہ میں دیلو لوگاؤں ماں سورا میں بلو تیر اپا رہے ایرا لے اگو نا بھی تیرا بلو تیرو تمیرو نیا تو تو کھو رہا ملانگا رو پھر کھو رہا سورا لی تو تمیرو باکر سورا میرو اناو گانے لائن شاو لو کیو رہے تمیرو امیرا بو اناو گانے شاو نے شین این بلو تیر لے سورا بہو بوہا تزین یاو چالی تیو گا تزین من لے گو چیلو میا بولو تو پیو بیرو تمیرو گو اناو گا شاو کھائنا پھر تو رو اللہ کو چوٹے پو گو بے تو یہ لوگاں کیاو سی شیلو بے تو آدھی زگار پہ ہو رہا بو اکیتو تھے ماں مکاو نے سی شیلو بے تمیرو انہوں کا نہیں بے تو لائے ماں بو تمانا موسیٰ تب وہ پاو تو آبی اچھن نکو قویون امین تمانا شعیبہ ایما الو دمان تھا بو لکھان لائی دا دی اسن چوبی تمہیں انینے لکھان لائی دا دی اسن چوبی رو بی کھلیٹیاو گو تکاما ممین بورے لوٹیاو گو لوگاں کیاو بھالو جو چی بھی رو میمی این ہے ماں نیا پیلائی تاگا اچھاؤں یا نکھو جاؤں پھر تیر اچھا نکھو جاؤں پھر پر بھائیرو چنو رو گا لے ایوی اچھا نکھو گو چی بھی لوٹیا گو نیا پیلائی چنو رو لڑو خواہ میں آؤ وہ پاولا
چلو رک گالے اچھن نکھو گوچی بھی الو دماغ ٹھائیں چلو رو دکھو ہم یاو چلو رک گالے آئی اچھن نکھو گوچی بھی تمہیں لاؤں یوے میں سوئی چلو تمہیں سے چھان دامو بے جام اللہ کا امیشی رہ قرآن ٹھائمہ قوی امین تمہنو شعب کا لو یوے لائی دے موسیٰ کو اچھن نکھو گو دے بوچا بھی لو ای نچھا گو اللہ کو رہیں گا شوکھان ای چلو رو قرآن ٹھائمہ لے آلوں پا بھی جا تو وہ کہولا انا لائی دیا ملو بو وہ یہودی بھالو لے وہ کھریاں گا بھالو لے ہاں تو لوگ ڈائیاں کاؤنے ارائے لائی بھی چی دیا ملو بو لائی بھی ngا دیا ملو بو چنو رو آلو اللہ کا پوندن چھا پیا پی دا بلو تمہیں یوے آلے سو ارائے پیا پی تھا بلو اللہ تمہیں یوے آلے سو پیا پی تھا نا ٹھاؤں بھی ہیں چنو رو سینے لو کئی ماں لو دے سینے مکہ لو تلوے لو تو تلوے بے کھایا رہا ہو ارائے تمہیں موسیٰ علیہ السلام کو دعا دی اچھا نکو میں دعا رہے تخو گا رو قویون بلا ٹو دے چاما یہ کونے نور خو گا امین تو ہا دین شیرے اللہ چاو دے دے ایرہ تو پہ دیلو لنیو رو لنیو میں آو دیلو لنیو گو لنیو میں آو بروہ پہ رہا تمانو شوائب علیہ السلام گا ایرہ تمانو شوائب گا لے کھپ یکے پہ میرے بھائی نہیں ماری بھائی شیلہ رہے کمیاں لے بیا پھر آن انگا نہیں بلو چھوٹی لابا رہے سو مہمہ بیا شیعہ ماں لوبیو لوبیو مہمہ مشیب نکاہ مشیب مشیب مہمہ یوں بنا کمیاں لے بیا ای مشیب ماں لے تیرے وران بیے سورا لے تیرے نہیں انگا نے چھوٹی لابا رہے سورا لے تیرے جوتا برو پیان لابا رہے سورا لے تیرے تی تی جی نے کمیاں چنو گو پیان دلو لو نو دلو لو مہما یوم لا مہما شی لا ربا زگال بروہ چنو مہما پیم کھنا پیم نہیں گا پیو سینزا نہیں جی گا میو مہما پیو سینزا نہیں مہما رو کھنا پیم سے چنو لے یوم چنو آ بعد با مشی را چھو بیے لارا فلوس پسا مشی بو فلوس مافی پسا مشی بو چنو ماں با ما مشی بو مہما دیرائیں لو یارا ماں موگے چلا چنو رو بما پی وارو اسین تے وار بھائی لاش کو لو پیو پی رام تھی باو بنا کو نگا اچوی رے مہار اچوی ہو بھی میما لنگے مہار اچوی میما رو لنگے پا وا بھی جی مہار اچوی متے کے یہ مسا کے بو سو کھنیا بے تو میں تے گانی ما میما یہ گاؤں ما پرو لے سو اج ما پرو ڈالے ما پائیں کیوں پیارا وا مہار کا تو یہ چی دے ائی ما چی تمہارو موسی علیہ الصلوۃ والسلام کا با امیشی لے نہیں ما لو جینا وہ بیا رے تو ا دیا نیا کا مشی پی دیا می کا مشی دے میں چنو کو بروا مے ما پی جا ما رو ارے تمہارو یو اشوائب کا مشی نہ پی میں ما تمی شی دے نہ پیو پی اپے ہی جو ما بو دے میں کھمیا تمی کو یو بو ٹوے نکا لو بو چنو ما مہر پی نے لے ان ا مشی چنو کا لے امی پائی تے کا موی لا رے اشی گن سا دی تکو بے تی مہر سو شی بنا ہوتا مہر سو پسا بنتے لا بے سی بیچارہ چھا با ما متی چنو سو ایلی ما پیا پی رہا مہار سورا پسان یہ مہو مہار سورا میمی لو آؤ لے پیلو یا ارہ تمہنے شعب کا اللہ نبی لے گیا ہوا نبی مسیح دے ہو کہ میں مہار پی رہا پسان مشی انگا لانجاؤں پیا پی میں مہار یہ لانجاؤں میں گو گا تمین پیدا میں مہار انین گا ایمہ شن سی چاوام بلو لے پیو والے پیو رہا جارہ بو لولو دے شن نیبوٹے یخمہ ایمہ نے آیا والی مہولا بھائی منہ کہا کہ میں ماں تیبی تو آلو پیان پیدنا مہولا اگو لولا دے یخوان کرے شن نے سی چاہوں پیا میں میں گا تمینے نکالو پیا ارہ مہر بے بھائی دے بہو پاو دے نو مہر سورا پسان پی ماں یہ مہو بھو چنو ماں مہر پی دیا باما مشی بھو کھنے چنو گو دے بہو چالو تمینے پیدا میں یمان پیدا میں سے پیدا ایسی مہر یہ اصلا چنو علو لو پیلو جائے کھنیا سائے میں چنو علو لو پیلو یارے کھنیا ایمہ چنو علو لو پیلو یارے دو مو چنو بھالو پیلو یارے تمہنو شعب لو پیلو اور تمہنو شعب کا دنے لے ڈسکاؤنٹ آنے دے شن چاؤں پہ ہینے یا بارے کوارے ڈبے میں اسے دنا پابرو سینے چاؤں پہ میں سوڑے گا باما میں پیو باو سی میں سوڑا ہوں رے با پیو لے شن سو ہینو گا ڈبوٹو دے تمہینے پیدا میں ڈبے میں بکا نے میں گا ہلا آمو باو سی دنا میں چنو سینے چاؤں پہ میں سوڑے گا بکا نے باما کنگوے دیا مشی ہوں رے ہلا مہر بے اور تمام موسی علیہ الصلوۃ والسلام گالے با امیشی لے انشاءاللہ کمیا پیو رے شن بے مہو بو سنے پی او چنو کمیا ایم سے چون پی قران ایت گر دلاو دے سورا ما گا رو دی سورا نے ما تمام نو موسی گا مہما یا تو رے اچاؤں دلاو دے اگو ایلی ما مفسرین تفسیر پیا شنے گا ایلی گا نے چنو روٹے تنگا ساری کو سوئے ٹھوڑا چنو روٹے پیا ری کو پیرا چنو رو علی ما با تنگا ساری یا دو سورا نمبر 3 چنو رو ما لے تمیرے شیلے
چنرو تمیدی تمام لو شعبی تمیدی اسمی نابائی یہ نا جو لے ممیہ بولے تمام لو تمید بلو چنرو تمیدی آمی مارو چنرو مارے تمید شیرے چنرو تمیدی تمام لو شعبی تمیدی اسم ممیہ بول چنرو مارے تی کھا شیرے چنرو تی کھا دی تمام لو شعبی تی کھا دے چیلا مچین ہے بہو آنا بھی لے سینزہ اللہ پہ ہونے سینزہ اینی چنو تک کھا دے چنو رو تک کھا دے امیان جی تک کھا چی دے اللہ یہ اچھے زون نبی حضرت شعیب علیہ السلام گا چنو تمیج ہے امیان جی اسے میں دے تو تمین پتہ بیرو یو چابے کو این کانا نا تو مشبولا آرے اللہ میری تو مشبولا تو تک کھا چاوالا مشبول تین آگا باپیر آلے سوئی تمیشن تیاؤ گا کون لے کون کون پہ دعا بھی سوئی برو لاٹاؤ ملا متی وو سو بیرو او دی نگا پیو دی یورا لپائی برو ٹھائنیا ماما ہو لاٹاؤ کھائنی کوا کوانی ساٹاؤ آما ارو اللہ پیو را تمانو شعبیا نمونا چی تمانو شعبیا ایما الو لو بو کونے بو ٹھالا ہے چاہی دو آبی گون لو یہ کائیں مسو بو آشی دے کائیا بلا ٹاؤ دے نو ایمانداری شیرے ایماندار شیر خلیے تو بوچا تو آبی چار سو ایما ٹھا میں ایما ٹھا دی نامر نبلو نیم لے ارو اپی پیدا لائیں نا ایدو آمیں اور بھائی میں ماں یوں ناصر ہوا لے یوں میں مہر پیدیا مشین مشین دی لو آنے سال ہے مہر لے اسم بیوا بھی ایرو باتی آلے سرو پیان شمیہ کا ٹیم پیارے کو تمی اٹوے تن تو رے لو یوں سارے کھلیٹی آتے تو آئیں کھمیا ہوگا برو لاتاو منے مساو نے لو آئیں تو فن پیو لو یارے بھائی نکاری بارے مشین چنو ایمہ تمیرے شیرے چنو مانا یمہ رے شیرے کھمیا لاتی لو یارے نو اجلو پیو لو پیو رہ دو یا تکھا مچا بھولے ایو باولا بھائی پیو رہ دو یا تکھا مچا تفقا یو چالی بے کالے کانان کھا یا رہ سوئی تخالی چنو روگا وہ سکا سکا رواب سراتی رمنا ماما ہوتا مو آہیو نالے ہولا بھی رام دی ماما ہوتا نیا کانانی دے وہ آئی سب کالے پیو رہ تو تو ماں چوئے دے یہ بے کالے پیو رہا نالے میں آئی سینہ سو بھائی گا نہیں ٹائیں اپو یاو دوں تو رہا ہوتا سوئے چھا ماں ماما ہوتا مو دا بہا کمیا کو تو عزت تیرے انہی نے اکوار سینہ میں بھائی اتوار نکاح بلاو لوے رہ سورا اللہ کا پیا پی رہا نون لو آئیں تمین شنگا ایئے کونے بے کو پھن پیو لو یا رہے سورا گو اللہ کا پیا پی رہا او دینے چنو روکا دا آلو الٹا آلو الٹا سورا اری الٹا تھے ماں چنو لے چون بورا ہو جنو پیو بیارو یا رہا ہو الٹا سورا انہی دن سے آرے ڈانڈو لاؤ رو جین آگو بیارے جب وہ کولاو میں چھاند آئیں تو ماں کولاو ڈانڈو لاؤ رو جین کولا سینرہ رو مرو جین بو سورا ڈانڈو شارہ ڈوکھا اچھو چیز دوری شورا شارہ شورا نیولے ڈھارا پیزا لائیں گروہ پتے وائیں بلو گوئے می تو آما بلو گوئے کاؤں تو آما گروہ بلو ٹائپ ہو جاؤ تو آما تروہ بلو گا تالی کا کوبین کا سیا روما اللہ گا تمیلے گا دی او سو رہیاو تو آلو شنگ گروہ تمیلو محج منفع تو آروم لولو بھالولو ایلو بلو آ اٹوئے لی ری نیت دی مطان جاؤ نیت مطان ہے خجر ہو پیزا لائی ہو پیزا لائی ہو ایسا بھمارو خمیاتم ایسا سنگ بوتو آنے اٹھینو چیو سنگ بوتو آنے اللہ جی کائیں جی نمہ بے باقی سا رو وہ بولے سے آؤں سی پو آہو ماں دیمہ اسے میں پیو ہو ماں سے تھو وہ دوارا سی پو تھو سی پو سے ارو سنگ بو پیانگو جو لائٹ ہو لے آرو جنو لے پی بھی پیورنا مہو نو سگا وہ شیعہ ہوں ناٹھا ہوں بما سگا چنو روگا تخاد لے دین گو مچی بو چنو روگا اٹھو زما گو بے چی لے چاندہ چوے وارو بے چنو روگا پیدا جی ارو اللہ کا چنو روگو سانجین تم پیدا میں نو تمہیں ہوئے جن لہا قویون امین ایلی کون لے تھے ماں نیمہ گو شاکوین ہیں لے آشی لاتی شاکوین ہیں لے آمشن یوک چھو برو کومنی سنگا گو پہنے کانٹھو لائے چنو بیرو کھنا کھنا پیو برو چنو ٹاؤن جیمہ میمہ تو ٹاؤن چنو ٹو مہو بھائی سوری لوٹیا کھو دوارا بھو مولی صاحب لو پیوا سو برو مولی صاحب توانے یا دوانے میں بھائیں سو چنو لے یاو دوارے یاو دوارے چنو بیرو بھائی کھنا تمیل آٹاؤنا سیا برو پہ لے رے آہ دیلو بھائی کھنا بہت ہی چیاو بھائی بھو بھیا چنو بزنے کا ناگو پی لے چنو پھر حیثہ پیو اسپورٹیں بھو بھائیں لارے توینڈو چنو پھر ایرہ رومتی نوٹا ڈگشی دیو تو کپیا ناگو لو چی لے چی لے پھر لولا دے تو بارے توین بھی بارے جاؤں لے گا پھر لولا دے گا رو تو پھر پیر ہرے اموی دے امیائی شی دے داری ٹھائیں سانے دے انشاءاللہ دی کومنی ناگو لے ٹھاؤنا بھی بھی خمیہ تمینے منگلا سان پیرے شی تو کسی دے بارے توین میں بھائیاں پیورے تو پھر ہم صرف دا یہ تھے آنگا رہے مطلی جابو رہے تو چنو مپی داو چنو تمی منا فاں یو بھی تو پھر اموی کو وائیں دبا خالی کاؤں چنو تمی اکوئی مو یوں بھی چویا ماں اللہ مرشی بوا رہا لولو دے تو بھالو رہے تھا پیا یہ بزنے کا چنو لے آئی لو یار جو رہا رہا مانا بے افیر پیر اموی ٹھائیں سارا کون سرا باما کاؤنے اللہ موٹا گا پیئے نہیں اللہ
قرآن کا پھر قوی کولی ٹھان بھی چوئے نائے لہا پیز آلائے پیدا نام شیو کو لو جینا ڈاوے لے تو کھوئی اپی لو جینا کھوئی میارو دنے پیدا نا ڈیٹا پر دوری آب آلے قرآن کا ٹیم بیر امین کمانو شوئے یوئے لڑے یوئے جگہ بھلاو مان لے تیرا دوری آب آگو یوئے لڑے بھائی امین دین شیرے دو گو یوئے لڑے کہ بہا تو تمیگو مٹے حاملو اللہ کو چوٹا ہو اللہ کو چوٹا بیدی کھلے مارے گو تو اللہ کا نشاو کھائیں نالی ترا لوٹیاو ماں اللہ کو چوٹا دے اچھیں شیرے لوٹیاو کا چاما یہ کون ہے سوئی ایدرو لومیو گو تمہیں ٹولائی لو کما سو سو دیا اچاو مشی این نکو گو مچی بینے ہو ہارے دی ہارے دی ہارے ہو ہارے امی آجی بابا پیدا لائٹے تکا دلے کاما لے بما پی ما اچی دو دیرے چیرے کاما مشی رو چھولا شلا نے بھی پیان چیرے باپی دو سی آئے اے می وارا با می وارا نو سی دمانے می وارا او بائی گا سی بے چھارے باما ملو امی سی آلے او چنو لے تیبی رو مگنی بے متوارو امون نکو تو موان ہی وارا ہی گا ترو لکھا مگنی ماں تو آب رو ترو لا پیو لسی ارا ٹاؤن بھی باسو کوا ٹاؤن پیدا پیدا نا لٹے گا سی مونے می لے میو پیان ہو موریسا تکھو لگے نا پیرا موریسا گا میرو لا بیرو ہو پی آ پیرا مو موریسا گا ترو آ پیرا ٹاؤن بھی سلو گا ٹاؤن پیدا نینو نا ہو چی دیا نا تاما مو نا ہو چی بھی پیا اور امو ڈوڑے گا امی آجی بیٹا یہ زیادہ مو امو ڈوڑے امی آجی بے نو پیدا نا پھر لائن کو تمہیں کوشیں بیسی آنی کافا پیرا ایسے آتا کھولا بیسی آن مگنی مالا ٹاؤنا ایسے آتا کھولا ڈاری ملو نے یوی را گو گا کو یوی مارا کو یوی مائیں دلو بیتا ہمیں ارہ دی قرآن گا اللہ ہم اشی بیدا قویون امین تمہانا شوائب تو تمہیں اٹوے لو گاؤں لے اٹوے تو آئیو لم نیو تمہانا موسیٰ گو میں امی بگا لے اپی بگا لے ادلاو زیادہ گانا نا مسو نامو لولو دے تو یہ چھنے خوتے وارے شے بے تکو گا بالے اللہ کونگوان لو نے آسی رے لوٹیا گارو اللہ کو چاو دے ایمان داری شی رے بھائی بھائی ماں یوں میں چھو بھی رہے نو کیسا نو ما اللہ مکھانو بھائی دے باپا ہولا اللہ چنو رو گا لے دا چنو رو کھوئی یہ چنو رو پی رہتے ہیں گانسا باما شد یاملو تمیس را لے اللہ پی رہا رہا تا سورا لے اللہ پی رہا رہا لیکن میں مٹھا تا گارو نعمت چھتے برو کو اللہ تا پی رہا رہے ایلی تا چھن لگا نفن قیامت نے اللہ شیمہ سے چو جن کھایا لیں بجاو لے تو نعمت چھتے نعمت سورا میں گو گا اللہ تا پی گئے رہے میں دی تا گو بالو پی گئے دین اٹھا بلاو توں گئے لے تا دنا پیان تاؤں تو لو پی گئے لہا تو یہ نسل کو آؤ میو کونے میو یوں نہ تو گو نکالو پی گئے دلا میں بارے لو پی گئے لے تا سورا اللہ یہ نعمت گا سچو جن کھایا میں تمہیں گا اللہ یہ رحمت رحمت سورا گا میمیاں جن مشیو تمہیں نا پتہ بھی میو تمہیں نا پتہ بھی حدیث میں دلاؤ بیشی دے اچھیں دوہا میمی یہ تمہیں گو میرے اچھیں گا نسا بھی رو تیرے تھی دکھلے ماں لے گو نائن دے پکا نے پیاں تیم بیلائی دے لگاؤں نا دکھلے ماں لے گو اینوں چھا پی رے دمو اینوں پیو کوئے پارے تیرے تھی دی کھلے مالے گو توہا نائن دے پکا نے سو شاو پی گئے میں اکو بے پی پی افے بے پی پی برو بے پی پی ایلی کو گو نفان قیامت نے جنت مانگانے دیلو نیا میں سو لن نشان پوجا دیلو تو بہت تو نے گانے اپی روبے نیا دی کھوئی یہ لے چاہیو صحابہ دے باگا تھا کورو آرے ارہ بنیاو سو ماں دی کھوئی یہ مالے تمی بنیاو گو چی با تمانو میڈو مرے تمی تو یاو گو ایدلو سو شاو گرے دو گو اللہ دی کھوئی یہ پی میں ہاں کورو چنو سو شاو گرے رے امی جنتی بے کو اٹھائیں ہمیں جا رہو بٹا گونے ٹیو اٹھا رے کورو آرے چنو مارا تولو تمی تو یاو مشی بو اللہ میں پیرا بلے لوگ لے چنو مارا نیاو بے شی رے چنو گو میں نے بھی ایسے لوگ کیوں دو گئے میں دی تمیلے لے گو پیاں تین بے گئے میں اینوں چاہ پیرے ٹھیک چی میں لوگوں تیرے ٹھیک چی گئے میں سو میں نے تمیل نیا موئی تھا جنت ماں دی روپے نیا نو صحابہ رو باتھا رہے یا رسول اللہ چونوں ماں تمیلے تیاؤ بے اللہ پیرا رہے اے تیاؤ نا پتہ بھی رو رو نا میں گو مپیوں نائے مو دابی میں اللہ دی ماں میں نے میولین جے تھا با میں نے میولین جے تھا با تمانو دلو بے امیشی گئے سولو جنگا تمی اللہ یا رحمت چو نواری شی دے تمیم مویلو رے نوڑا خواہ تمیم مویلو شی بھئی ماں تلاک با پی لائی ڈو میں بھئی خمیہ میں ماں سائی وانے تو ٹھولا ڈھا تو آدھو تمیم مویلو مینہ میرے اللہ کا کافری اللہ لے چامے قرآن میں اللہ میرے مورے لے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْسَ چو لگو تو اے اینگالو لگا درین بورے ہے نی ایما تمیلے مویلے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْسَ نعمہ تمیلے مہرے لو ٹورائیں ظل وجہو مسودہ دیلو ریہ میں ناگا لنگ پو پھاند رو بیٹھ کھا رہے میں نا ٹون لے دیرو میں دوار گئے تمیلہ کو آمہ پیونے قرآن کا پیو پیانے رہا نو سلے پا رہے ماشی دے تمیل اتان چاہیے تمیل مہرے لو پیوئیے میں نا ٹون دوارے دوری ظل وجہو میں نا میں دوارے دوری اللہ پر رحمت ہاں میں لو پا منگائے عذاب لانے
تمیز سورا لے اللہ یہ رحمت تمہوں نے میں تارے افا مٹے ہوں تمیز بھی افا ٹنگے رہا تمیز کو سو شوٹ دوں گا جنت کو آجا تاکو سو شوٹ دوں جنت یا میرے میں پاؤں پالا بھائی میں پاؤں اور کو جنت بھو گا پالے وہ تمیز ٹوے تین ٹورے دوں گا توے بھی سوئیں کھانا چھی لائی دو تین ٹورے دوں گا بھاؤں جو تین ٹورا چھی آلے سوئیں یہاں دو آپ ہیں دین گوچی بالو چنو روپی ہو رہا ہے تشوہ ٹھے بھو مپا ہو یہاں دین گوچی بھی بالے نہ تمہیں کا بالو سام آلے نہ تمہیں کا دلو سوزو پی پی اندھیا مرا تشوہ ایلو کرو مہو گو اما ماں نکام ماں تتنا تتا تا خوب ایشی لے اکھویں یہ اکھویں یہ اکھویں یہ سو رہا گا یو یو اکھویں یہ تیہا بوٹیا چینہ آن ٹھائیں کئی سا پی وہاں گو او چنو رو ماں گا مہو کا ہو کا اکھویں یہ نے نو سو نکا منی آوے تیہا چنو لازو رہ سیارے وہ آمد پھر جو بھولے میں پھر میں شربے ہی تاو بھی بھولے بھولے میں پھر بھولے لنیوں تے بھوشی رہے تو میں شربے ہی تاو بھی میں آرہو تیو پیزار بھالو جو ساتے میں پھر میں نو تہینو شربے ہی تاو بھی بھولے اگو میں بھالو پھر ڈالے میں پھر جو میں پھر جو بھولے تبا میں نیے یاو انگو پوہ میں چورے میں پھر اراؤ کنسل تہاری قرآن میں پاو تبا میں نیے تمیگو انگو پوہ میں سو بھولو میں پھر کنسل لو کھائنو سو رو چنو میں سی اسے میں بھولے تیو پیزار ہے تیو تبا میں تیے انگو پوہ میں ہو بھی تنی لانے یہ بات میں پی لے اگو وہ دیوں نے سکون سے نہیں سکون سے پھر وہ اپنے کا شالو میں آرو ہے منہ میں تنی لانے نو اے ہے تمی ملا والا ہے تن دوبا ہوا رہا ہاں کون دوبا ہوا رہا تنی لانے پو آمیلو پرمار یہ سگاسی بھی جارے اما باما سائنے کی سام بودا فوق سے بھلو تنی لانے اچھا نہیں لانے چنو تمہیں کا پیو چنو اپنے یاو تو آرے چنو نے سائن کیسا نے اللہ انہوں نے میاں تو آلو چنو لا مکور نے وہاں نونی پو بے یام لیں گا روہ پرمالی ایسا گاشی بھی تنی لانے سو ہو گوال بے تنی لانے با اللہ بکا قرآن میں پالا تنی لانے ایک گواہ میں سو گرو نو سو خلیٹی آنے کوئی پیو آرے کوئی پیو آگے چنو پاو انجے مامے اور دھاری بھائی کو چنو گونت آلو کون رہا محبو چنو رو تادنا گو لیا کون جوابے دے بھو پاو پا سی چاندہ مو سورا گا اوزا پی سی یہ مہا محبو سی چاندہ مو سورا کو تمیگو اینا شا پی رہا تو پیو نہیں دے سوئی کو لے پیو تا سی چاندہ مو گے شای شجا کرمانی رحمت اللہ علیہ اچھا چنو پیو پیار بھائی بھائیں سورا ایوہ بھائیں مخیبو ایوہ بھائیں مخیلا بھائی ایوب یہ مکھے وہ چنو روٹے برین کون ہے چنو روٹے تارے چنو روٹے ٹورے چنو روٹے پیاں ٹڈے چنو روٹے چھاندارے ادھر لو اللہ بھئیں لوڈا بھئیں سورا ٹاوے لو میو منے ٹاوے لوڈا ٹاوے مکھے نہیں رشاں شجا کرمانی رحمت اللہ علیہ بھئیں تمی ایو ایا لارو ٹاویا موری گالے ٹایا ٹایا بے لارے لے بھئیں تمی کو تو بھی حلوا دے کھلے گا ٹاؤں لو یارا ماں موے تے نو اٹھے وا ہوے تو میں چتی یہ ٹوان لوڈے سوگا مونے اتی یہ پھر مونے سرو بھئیے کمی کو برو ٹاؤن لے بھئیے تاری ٹاؤن لے ایشی میں داری ٹاؤن لے ونجی جو ری ٹاؤن لے دیکھے پیاں شینے پیاں ٹا دیئے انویری کا ٹاؤن دیبے کا کانا ہو بے کا کانا دیبے کا کانا شاہی شجا کرمانی افغانستان کا اچھوڑے بھئیے زنینا مشورہ پھر دے تمیلے گا رو ماشاءاللہ پتھان سولا نے گوڑیا چھوڑے بھائی تمیلے اٹھو گا رو کالا مورے یا میانے بھی شما یہ تکھو گروہ اپسی پیاروں میں نو کالان دے تھے مانے دکھے بھئیین دے شم بھئیین دے دکھے ونجی دے آلو گا کالان دا اتمیلے کو نیاشا بھی بھو لوب آؤ کئی مالو دے دوگا بھئیین کو میرے چمارو گا سنیاں نے رولا آرے مو لگا رو لے مسنیاں سو مسنیاں بھو سو چمارو ماں گا اشان بے بے دنیا اشان بے بے چمارو ماں جی ایسے میدان پی میں ہوں جیوں نے پی میں حکومت نہ فنوٹا میں مٹی اٹھا یوں میں چمت نہیں سیسی ہیں ہڑا رہا ہو ہوں جی تھا نے پیدا میں حکومت نے میں ماشو میں چمت نہیں سیسی ہیں بھائی بروٹ ہے ماں اللہ چاہو سے شیرے بروٹ ہے ماں دین داری شیرے ادلو لٹیا اور شابر تم ہی ہو پیدا رہا شاہ شجا کرمانی رحمت اللہ علیہ تم ہی اٹھو ہے تم میں شابر اٹھو ہے تم ہی اٹھو ہے تمہیں شابوٹ نہ لوگانے اپنے گو ٹھولا رہے ٹھولا بھی رو بے اوتا شایام لے سو تو تمہیں لے بھائے کوئی دانے شاہ رہا تم لو جنگو کو تمہیں پہ کو شامی نہ سو شاہین شاہین ہے پڑی کو جاؤ لارے نماز اچھے جارہا نماز فائی یہ نے لورے آلو پلی گانے پیان دوار ہے دنگے لیٹیا ہو تو رہے پلی ہے ڈاؤ ماں نماز فائن اے نماز فائٹے دوگو تو آتین سالے تنی آگانے کو تین جاؤ بلو پھڑو بہلو لے چنو لے نماز پھڑے پہنے لے امیوں میں شیلے لے بہو بلو اچاؤں پیوننا مہو نو بہرو مٹھا بوا نماز لوٹ
ဖန်ရဲလူကြည့်ပြီးတော့ဒီလူအခြေအနေဘယ်လိုရှိလဲဒီလူဘယ်လိုအနေထားလဲဒီလူကစိတ်မြန်လက်မြန်လားဒီလူကဘယ်လိုကျွန်တော်တို့ဝေခွဲလို့ရဘာဖြစ်လို့လဲတချို့ကလည်းနမဆွတ်တာမာရှာလာအနောက်ကကြာခွန်ကောင်လိုက်တယ်လို့ပဲလောက်ပရလောက်ကဘာဆူဘဟာနာရဘီယာအလာကျွန်တော်တခေါက်ပဲဖတ်ကြည့်တာလူတယောက်နမဆွတ်တယ်ကျွန်တော်လည်းဘေးမှာထိုင်ကျွန်တော်သူစိတ်ဓာတ်သွားတဲ့ခါမှာဆူဘဟာနာရဘီယာအလာကျွန်တော်တခေါက်ပဲဖတ်ကြည့်တယ်အဲ့တခေါက်မပြီးသေးဘူးကောင်ထားပါပြီကောင်ကဘာဘာပဲငါ့ရဲ့တော်တယ်ဒီကောင်ငါ့ရဲ့ဒီကောင်မြန်တယ်လာပဲကြည့်တယ်ဘာတွေဖတ်လဲအဲ့တော့ခမည်းနမဆိုခမည်းဘယ်အဆင့်ကလဲဆိုတာပြလိုက်အဲ့တော့တခိုးထဲမှာအကြီးဆုံးတခိုးကဘယ်ရလဲတိလားနမစခိုးနမစခိုးဆိုတော့ပြန်ရှင်များကမြည်တာဗောနမစခိုးဆိုတာဘာလဲနမမဖတ်ပဲနဲ့နေတာဗောနမစခိုးလို့ပြောတာလားမဟုတ်ဘူးကွာတဲ့နမတော့ဖတ်တယ်သူ့ရဲ့အထိုင်အထအပြုအမှုတွေကိုပြည့်ပြည့်ဝဝမလုပ်ဘူးအဲ့ဒါကိုနမစခိုးလို့ခေါ်တယ်တဘောရကူသွားတယ်ရကူမှခါဖို့တီချာညွတ်မယ်ပြင်းسمي الله لمن حمده ترى يمي ايما الله اكبر اكو ادشوا ديلو ဖြောင်းတော့မဖြောင်းဘူး الله اكبر စိတ်ဓာတ်တစ်ခုနဲ့ထားတယ်ကိုကောမထားအလ္လာဟူအက်ဘာအဲ့ဒါကိုခေါ်ရနမတ်တခုအဲ့နမတ်နှုတ်ကိုနဖန်ကယာမတ်နဲ့အလ္လာအဲ့တခိုးရဲ့မျက်နှာကိုအဝတ်ဆုံးနဲ့ထုတ်လို့ဒီလိုပေါက်မှာမင်းနမတ်နေယူသွားဆိုပြီးတော့အဲ့တော့နမတ်ကိုနတာဒီရီအရကန်နမတ်ကိုနတူအရမ်နဖန်နမတ်တော့အချိန်ကောင်းကောင်းပေးလိမ့်ကြဟုတ်တယ်မလားတိတ်ပြီးတော့ဇဂရာမလုံးနဲ့ဟာတရာဘီမာလဲကျွန်တော်7မိနစ်ညံနာနဲ့7မိနစ်တော့ကြာတည်ရတယ်ခိုင်းကျွန်တော်ရောင်းနပလီက7မိနစ်မြန်အာမိုးဘလောက်ပဲရွာပြီးလေမုန်တိုင်းပဲတိုက်တဲ့ပလီမှနေရာမရှိဘူး။အိုးပြကြလားအရကံပလီဘာအပြစ်လုပ်ထားလဲ။ तू 7မိနစ်လား15မိနစ်နောက်ကျ။ခင်ဗျဘရော့ပဲသွားတော့ပေါ်မှနေရာ။ဘရော့ပဲသွားတော့ပဲရတယ်။ရှင်းကနေပြီးသွားလဲနေရာရ။မဖြစ်လို့လေ7မိနစ်နောက်ကျလို့။အဲ့ကျွန်တော်တို့ ummat အခြေအနေတော်တော်မကောင်းတော့ဘူး။ဒီလောက်တော့ကျွန်တော်တို့အခြေအနေဆိုရတယ်ကုရ်အန်ကို7မိနစ်နောက်ကျပြီးနားထောင်လို့မရတော့ဘူးလားကျွန်တော်တို့။ဟိုကျွန်တော်ပြောပြတာပါ။အဲ့တော့နမတ်အဲ့နမတ်ကိုကြည့်ပြီးဒီကောင်လူကောင်းလားလူတော်လားဆိုတာဆုံးဖြတ်လို့ရတယ်။ရှိုင်းဆွေကြကိမာနီကတောက်ကနေကြည့်နေဒီပိုင်နမတ်ဆက်တောက်ဘူး။ဘကူအတိကျလုပ်တယ်။စိတ်သာတီချာလုပ်တယ်။ဘရူးမလည်းသူ့ကိုတောက်ထောက်ပြီး CCTV မပေါ်သေးဘူးအဲ့တော့။သဘောပေါက်လား။ဘရူးမလည်းသူ့ကိုကြည့်နေတာမဟုတ်ဘူး။အော်ဒီကောင်လေးကအလာဟုဆိုတော့ကြောက်တဲ့ကလေးပဲ။အလာတောင်းဝန်အမိတ်ကိုနာခံတာကြည့်နမတ်ကိုဘလို့ပြည့်ပြည့်ဝဝသူဝတ်ပြုတယ်။အဲ့တော့ဘဒူဟာအလ္လာဟ်ကိုကြောက်တယ်အလတ်တော်ကိုနာခံတယ်အဲ့ဒီလူဟာလူသားကိုလည်းဒုက္ခပေးမှာမဟုတ်ဘူးဆိုပြီးတော့ဘယင်ကသဘောကျတယ်သူအလ္လာဟ်ကိုကြောက်တာလေအလ္လာဟ်ကိုကြောက်တဲ့လူကအလ္လာဟ်ကိုမလိမ့်ဘူးဆိုလူသားကိုလည်းသူဒုက္ခမပေးဘူးအဲ့တော့သူ့ကိုသွားပြီးတော့ခေါ်လိုက်တယ်အခုနလူပဲဒါကြတာအနာလုံးကြီးအနာအောက်ကတွန့်တယ်နှီးဘူးမတိုက်ထားလို့သဘောပေါက်လားပဲအင်ကြီးကလည်းခမွဲမွဲပေါ့မွဲမွဲဆိုတော့ဘယင်ကြီးကမြင်တယ်နာမည်ဘလူခေါ်လဲအကျွန်တော်ဘလူနာမည်ပါဗမာနေတော့ကျွန်တော်ဒီမျိုးပါနေပါတယ်မိမရှိလားဘယ်ကျွန်တော်လဲသမင်းကထိကနာမရှိဘူးဟဲ့လားအလုတ်ရှိရင်လုတ်တယ်မလို့မရှိရင်မရဘူးခင်ဗျအဲ့မှာကျွန်တော်မိမရှိလားဘာရှိလားကျွန်တော်တယောက်တောင်တော်တော်လေးအနိုင်နိုင်နဲ့သွားနေတာအချက်အဲ့ဒါတော့ထားပါလို့ဒီကွာအကယ်၍ပေါ်ကွာမြို့ကဒီတိုင်းပြေးတာဗောနော်အကယ်၍အခုနေဒီတိုင်းပြေကိုအုပ်ချုပ်နေတဲ့ရှားရီဆွေရဘယင်ကြီးကသူတမီးလေးကိုမင်းနဲ့ပေးစားမယ်ဆိုရင်ဘယ်လိုနေဘူး။အော်ကောင်ရှိတဲ့ဟိုအမေတင်ပေးတာကစီတားလို့ကောင်ပါပြီဆဲတာ။သူရုံမှာတရောင်းစားဟမ်ပရိထဲမှာလာပြီးတော့လူကိုမတတ်မရငါဆင်းရတာကိုအကြောင်းခံပြီးမင်းငေါ့နောက်တာမင်းငါအင်ကြီးမွေးတရောင်းမင်းကြည့်ငေါ့စော်ကားတာမင်းလိုတရောင်းစားမှုဆုံးမတာဘူးဘာရရှိတာအကုန်ပြောလိုက်တယ်သူ။မင်းကွာအဖိုးကြီးဖြစ်လို့ဘုန်းငါပေးလိုက်ပြီမင်းကို။ဟမ်စော်ကားကြရလာတာအဲ့ဒါလောက်ဆုတ်ပြက်နေတဲ့လုံကြီးကအနာဖာနေတဲ့အင်ကြီးကတွန့်နေနေတယ်ဟဲ့ဒါလောက်ဆုတ်ပြက်နေတဲ့ကောင်ကဘယင်းသမီးနဲ့ဟဲ့ပေးစားမဆိုဘလို့နေမလဲဆိုတော့မင်းငေါ့တက်တက်ငါဆင်းရတာကိုမင်းဒုက္ခပေးတာမင်းငေါ့မဟုတ်ဘူးမင်းအဲ့ဒါလောက်စိတ်မဆိုးနဲ့လေအကယ်၍ပေါ့ကွာငါပြောပြတာအကယ်၍ဘယင်းတကယ်ပဲပြောပေးစားပြီးသားမင်းဘလို့လို့အပိုင်တဲ့ပေးစားပြီးဆိုတော့ငါစိတ်ဝင်သားတာပေါ့ဘယင်းသမီးပဲဟုတ်တယ်မလားပေးစားရင်တော့ယူမှာပေါ့တဲ့ကျူမာဘောဆိုလေခဏနေဦးကွာငါတော့မေးလိုက်ဦးမယ်အဝကတစ်ဖက်ပဲတေးကြနေတာလူတယောက်ကိုမေးတယ်ဘလို့190ကောင်ပတ်အသက်ထန်နေရည်ဦးဘိုက်ဘလို့လည်းမင်းကိစ္စဆက်အစင်ပြေသွားပြီတဲ့အစင်ပြေသွားပြီဟာကဲဟုတ်လားဘလို့အစင်ပြေသွားတာလဲဘတော့လဲကိုမင်္ဂလာဆောင်ကမဟုတ်ဘူးတဝက်ကလုံးဝပြေသွားရင်တော့တဝက်ပဲချန်သွားလို့သွားလို့တဝက်ပြေသွားရင်တော့တဝက်ပဲချန်ခါဘာတွေပြေးတာတော့ကျွန်တော်ဘက်ကယူဖို့အစင်သက်ပဲကိုဘက်ကတဘောတူကိုပဲလူအဲ့ဒီဘက်ကတဘောတူလည်းပြေးသွားอ๋อเสียไปไอ้ตะวะก็ตรอจ๋าอูมาบาပြောแล้วอูตะโชแล้วไอ้ตัวบ่ฮอดงาบักก็ลงว่าอสินติตะวะเตยจาบีสรุปว่าပြောแล้วเสียไปตะวะတော့เตยจาบีเนาะขณะนี้งาเมี้ยบีล่ะ
ارو شاہ شجاع کرمانی رحمت اللہ علیہ اے گویا اتارے میما میرے تمہیں تو لا میما ایتیا اور تو لے تیا تو لے سورا اری تمہیں گا کون نے سورا شیاں با اٹھا اٹھا پیا مارے چما اٹھا اٹھا لے والی پیورے دلو میں کون نے سورا اور آلو پیورو یار کون نے سورا بابو میما یہ تو نماز پھٹا گا چی گئے رہتی چھا بلو چی رو نماز پھٹا لی لو رکو توارا سجدہ توارا تکبیر سورا سبحان ربی الاعلی پیورا لو کھار ٹی چالو تو جے انے دو پھٹے نو رکو والے اچی ٹائم تبو گا اللہ یہ تاو چی نی را لو ال ما ممی یا رے اللہ نے پتہ بھی تو تاو چی را اللہ ممی یاو دمی دی اللہ نے پتہ بھی تو تاو چی را کھار ٹی ٹی چچا لو جا رو لی نا سینزا می رے بڑو ہا اللہ نے پتہ بھی تاو چی رے نیا مم کھو کبو اری لو ہا لو دا یہ تاو نے چی ما بے ارو ngaro تمی لے گا သူလိုချင်တာလေးတွေကိုသူဒီကအကုန်ရရဆိုလို့ရှိရင်ငါတို့တမီစိတ်မချမ်းသာတယ်ဗာအကြောင်းရှိလေစိတ်ကောင်းတော့နောက်ဆိုတမီကိုမေးတယ်မေးပြီးတော့တမက်ကိုရွေးလိုက်ဆိုလိုချင်တဲ့ဘောကဗာလဲဆိုရင်မင်းကလေးတွေလိုချင်တာကသူတို့ကိုဒုက္ခမပေးရင်သို့အဒီပိုင်ကအလာကိုကြောက်တယ်အလာကိုကြောက်တယ်လို့သူတမီကိုဒုက္ခပေးတယ်အကြောင်းမရှိဘူးတမက်ဆိုတာအဲ့လိုရွေးရအဲ့တော့ဟာဇရတ်မူဆာအလัยဟิဆလာတူဝဆလမ်ရဲ့ဝရံပြည့်ဖြစ်နေတာမန်တော်လေးပဲသူရဲ့မိယောကလာကိုစုံစမ်းလို့မရတာမန်တော်လေးပဲတမန်တော်ရှွိုင်းဘ်အလัยဟิဆလာတူဝဆလမ်ကဘာကိုတွေ့လဲအချက်နှစ်ခုကိုတွေ့ရတယ်တစ်ခုကဘာလဲကဝိယွန်ကျမ်းမာရေးကောင်းတယ်အလုပ်လုပ်ပြီးမိသားစုကိုကျွေးနိုင်တယ်ဒုတိယကအမင်းသူ့ထဲမှာဘာသာတရားကန့်ဆိုင်တယ်အဲ့ဒီနှစ်ခုကိုကြည့်ပြီးပေးစားလိုက်တော့နောင်တရဖို့ကိစ္စပေါ်လာပဲနောင်တရစရာကိစ္စမပေါ်တော့ဘူးဘဝတစ်ခုလုံးတာယာအေးမြသွားတယ်အဲ့တော့ဟာဇရတ်မူဆာလာနဗီဂျီနာအလัยဟิဆလာတူဝဆလမ်ကိုသဘောချပြီးတမီးနဲ့ပေးစားလိုက်တယ်တမီးနဲ့ပေးစားပြီးတော့ဗရနစ်စိတ်ကြောင်းလေဗိုက်ဆယ်နှစ်စိတ်ကြောင်းလိုက်ဆယ်နှစ်စိတ်ကြောင်းပြီးတဲ့နောက်ပိုင်းမှာကဲတမန်တော်ရွှေဘ်ကိုပြောတယ်ကျွန်တော်အမေလေးကျွန်တော်လွမ်းလာပြီနော်ဒီမှာဆယ်နှစ်ကျော်သွားပြီဒီရောက်နေတာအမေနဲ့လည်းအဆက်အသွယ်မရှိကိုတော့ဖုန်းမရှိဘူးဖုန်းမရှိဘူးအခုလောက်ဆိုဖီရအောင်ကလည်းကျွန်တော်ကိုပေးလောက်ပါပြီ၁၀နှစ်တောင်ရှိပြီနော်အဲ့တော့ဖီရအောင်အလဲမေးလောက်ပြီဖြစ်မဲ့အမေကိုလည်းတွားပြီးတွေ့ခြင်းနဲ့နော်ကျွန်တော်ဇနီးချောချောကိုလည်းအမေနဲ့ကျွန်တော်ပြခြင်းနဲ့ကဲတမန်တော်ရှောဘ်အလัยဟิဆလာတူဝဆလမ်ပြောအလ္လာဟ်တဝက္ကလ်ကဲတော့မင်းလည်းခေါ်တော့မင်းလည်းတွားမင်းဇနီးကိုလည်းမင်းခေါ်တော့ဒါပေမဲ့ပုံမှန်လမ်းကြောင်းကနေတော့မတွားနဲ့ပြောလို့မရဘူးတရားတော်တိပါလို့မျိုးကိုမှတ်မိသွားလို့ရှိရင်တွားပြီးတော့ဖီရအောင်ကိုဂုံးတိုက်ပြီးတော့ပြဿနာရှာမယ်အဲ့တော့အချမ်းလမ်းတစ်ခုကနေလည်းတွားဆိုအဲ့လမ်းကနေတွားရင်းနဲ့ဇနီးတွေကလည်းမပေါ့မပါနဲ့မပေါ့မပါနဲ့ဆိုတော့အဲ့ဒီမှာယာကြီးဥမှုကလည်းအရန်အေးအရန်အေးတဲ့အခါမှာဇနီးတွေကပြောတယ်ကျွန်မချမ်းလာပြီခလေးမျက်နှာမြင်တော့မလားမသိဘူးအဲ့တော့တောင်းတော်မူဆာကပြောခလေးမျက်နှာမြင်ဖို့အတွက်ငါတို့မှမီးလည်းမရှိဘူးတို့တော့ချမ်းတဲ့အခါမှာငါမီးသွားရှာမယ်ဆိုပြီးတော့ဟိုးမှာအလရဲ့တဂျယ်လီကိုတွေ့တယ်ကိုဟေတူးမှာအဲ့တဂျယ်လီကိုသူကမီးလို့ထင်သွားတယ်မီးလို့ထင်ပြီးတော့ဇနီးမီးဖွားဖို့အတွက်မီးယူဖို့သွားတဲ့နေရာမှာအလာကဖမ်းပြီးတော့အဲ့ဒီမှာနဘူဝတ်ကိုချင်းမင်းပြလိုက်တာအိုမူဆာအတင်နဗီဖြစ်သွားပြီအဲ့တော့နဘူဝတ်ကိုချင်းမင်းပြတဲ့ခါမှာနဗီဖြစ်ပြီးတော့အဲ့ဒီမှာအစွာဆိုတဲ့တကိုးကိုပေးပြီးအဲ့ဒီမှာအခုနပြောတဲ့လက်ကိုကျန်းကြဲထဲမှာထည့်လိုက်လက်သွားတဲ့အလင်းရောင်ကိုပေးပြီးတော့ဖီရအောင်တော်ပျက်စီးနေပြီဒီကောင်ကိုသွားပြီးဆုံးမလို့ဆိုပြီးအလာဆယ်လို့လိုက်တယ်အဲ့ဒီဖီရအောင်ဒီကိုတမန်တော်မူဆာအင်ရှာအလာရောက်သွားပြီးရောက်သွားပြီးတော့ဖီရအောင်နဲ့ဘလို့နှစ်ပါးသွားမယ်အင်ရှာအလာမနက်ကကျွန်တော်တို့ဟုတ်လားနောက်ဆုံးအနေနဲ့နားထောင်မယ်အလောရှိမယ်ကျွန်တော်တို့အားလုံးကိုအမလုံးနဲ့ခွင့်ရချင်းမြေပေးတင်တော်မူပါالحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله النبي الكريم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا اللهم انصرنا فإنك خير الناصرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واغفر لنا فإنك خير الغافرين وافتح لنا فإنك خير الفاتحين واحفظنا فإنك خير الحافظين واهدنا ونجنا من القوم الظالمين اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله وسلم على خير خلق محمد وآله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين